لا الہ الا اللہ نشتا لائق دا عبادت مگر یہ کیو اللہ دے. څومره اهم تک ہے ستا کلمے کے راغلے دے لا الہ الا اللہ نشتا لائق دا عبادت مگر یو اللہ دے. آؤ جی دا عبادت لائق خو یو اللہ دے. بریلے سے منی آؤ جی بالکل دا عبادت لائق یو دے. پنچپیری سے بتے منی آؤ جی دے کی زمانگا اختلاف نشتا دا عبادت لائق یو اللہ دے. اہل حدیث سے غیر مقلد سے قادیانی سے پی سے مسلم لیگی سے جمعیتی سے اور اب اللہ چھے آؤ جی عبادت لائقی و اللہ دے دی کہ خجی منگ مسلمان اس میں کون اختلاف کرے گا. حجی عبادت دے سے جی پرستش مونز او داس رجا حج زکاة دا بیو اللہ تکای نیت میں وہ کو زرد خلاصا 2 رکاتا دو جمعے فرض قوم خاص خدایا تعالی را ذکر چھے عبادت ہے دا منز عبادت ہے دا بیو اللہ تکی محمد کعبے شریفے پلوری کڑے دے اللہ پاک وڑو کے معصوم دے العیاذ باللہ منگور تخیو چی گورا 2 رکعت کو څلورو نے لیکے یره جی زد جمعی منز کوم دا مسپخین و نے لیکے خطا نشے گورا 2 کوم 2 خواہ دا مسپخین کوم فرض کوم جی اسی خو خطا کی گیا گا مسلمانا دا تا تا چی پخلے باندی چانیت خودلے دے دا تا تا دا خی چستا رب دا سیڈیر پوئی گی نا کل کل گڑی وڑی لیکی العیاذ باللہ دا چی تو تا ونوئی چی دا مسپخین منز کوم کی دیشی اگوی چی مازیگر والا کئی اگو تا خو پتا نشتا گا اخو مسپخین و مازیگر نے پیجنی تے و تا خواہی مخبد کعبے شریفے پلوری کڑے اگو بس رکی چی که بیلت المقدس تے مخت خدای مشرق مغرب الکا زما خبر جواب رکھوئے چیوی خدای مشرق مغرب نپی جنیتے ورطا خواہی چی مخمد کعبے شریفے پلوری کڑے دے دا تا سر چی چکشوی دی پا دے غور کوا نو یر جی عبادت لائقیو اللہ دے. عبادت سے تو وہی پرستشتا پوجا پاٹ سجدہ با اللہ تکے رکوع با اللہ تکے قیام با اللہ تکے فاتحہ باغتوائی قرآن باغتوائی درود باغتوائی ذکر باغتکوی مونز باغتکوی مخبد آغا پا طرف کوی حج بداغ دا پارا کوی طواف بداغ دا پارا کوی. حجی جی دا مائی ٹھمبم جوڑ کڑے رے پا ملکی اب دا چاپ آڈر چلو نجی آگے سر دا اللہ سکار دے عبادت خبر اکوا دے عبادت دا خو جی دا پوجانو خبری دی دا خو جی دا غٹی خبری ستارب وڑو کہہ رے دا جماعت خبری کوا ذکر مکر تسبیح مسبیح دا و منگ اللہ تکو ٹھمبم با جی چال اخلاصو دا خو جی دا غٹی خبری دی دا مار بھی چیف پخل اخلاصو دا عبادت نہ دے لا جی دا تورا بدا چاپ دا چکل جی دا ملک حکمران ہوئی چی جنگ چھڑ جائے بیا بے رخلو خجی دا عبادت نا دا جی موز خبر کوا جی تاسو خپل رینج خبر کوئی ملا صاحب ممبر باندے ناستی ہو جی تا چپا عدالت کے نہیں ناست مولانا صاحب تو پارلیمنٹ کے خو نہیں ناست خپل رینج خبر کوا دا تسپو دا ذکر دا پکر ما خام وزیفہ بدا اللہ دا پارا ہو بس ستا دمرا وڑو کے رب دے چھے حاغا دا طول دنیا العیاذ باللہ نقل کفر نباشد دا خلق پیولو پنیت دا دا کفر ٹکے دے اللہ دی منگا اساتی. ستا رب دیر زیاد دا وظیفو او دا یوچو کلمو او دا صفتنو او دا سجدو العیاذ باللہ وگر دے تو طول کائنات تعالی پا دی در کری وجیتا چیز ما صفت کئی کہ خیال نکڑی یو سادہ سڑے وی چاہتا کلا پالش ہو لگائی شیرے جی دا زمان دا کلی مشر دے جی دا دیر تورا غیر سڑے جی دا دیر غیرتی سڑے نو بس غٹس شیدتا دستخطو کی کما کلی کن مسلمانا تا اللہ تعالی دا سے پیش کڑے شوے دے چستا رب خود سادہ انسان پشانتا دے چی سو صفتو نے ہو کے آغا گوٹ کے کینی سبحان اللہ اللہ سی وہ پوگی گیا آغا خوبا زڑبا نرم شیارتا یہ رجی بس آغا بیام وہ وارا جنتو نا بیا چھیم نشتا